അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ള മുഹിബ്ബീങ്ങളെ, ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത് ഒരു മുഅ്മിനായ മനുഷ്യനെ സംബന്ധിച്ചിടത്തോളം അവൻ്റെ ജീവിതത്തിൽ ഒഴിവാക്കാൻ പാടില്ലാത്ത വലിയ ഇബാദത്താണ്. ആ സ്വലാത്തു ചൊല്ലുക വഴി ഭൗതികവും ആത്മീയവുമായ നിരവധി അനുഗ്രഹങ്ങളാണ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ചെയ്തു കൊടുക്കുന്നത് എന്ന കാര്യത്തിൽ യാതൊരു തർക്കവുമില്ല. ഇന്ന് നാം ചൊല്ലാൻ പോകുന്ന സ്വലാത്ത് മഹാനായ അല്ലാമ യൂസുഫുൻ നബഹാനി റഹ്മത്തുള്ളാഹി അലൈഹി അവിടുത്തെ സആദാത്തുദ്ദാറൈൻ ഫിസ്വലാത്തി അലാ സയ്യിദിൽ കൗനൈൻ എന്ന ഗ്രന്ഥത്തിൽ രേഖപ്പെടുത്തിയതായി കാണാം. ഈ സ്വലാത്ത് എല്ലാ ദിവസവും 33 തവണ ഒരാൾ പതിവാക്കിയാൽ ആ മനുഷ്യൻ മരണപ്പെട്ട് ഖബറിലേക്ക് ചെന്നു കഴിയുമ്പോൾ ഖബറിൽ വച്ച് ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പ്രശോഭിത പൂമുഖം കണ്ട് സന്തോഷിക്കുവാനുള്ള സൗഭാഗ്യം ലഭിക്കും. മാത്രമല്ല, ആ ഖബറിൽ നിന്ന് ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുറൗള ഷരീഫിലേക്ക് ഒരു കവാടം തുറക്കപ്പെടുന്നതാണ്. അതിനേക്കാളും വലിയ സൗഭാഗ്യം നമ്മുടെ ആഖിറത്തിലേക്കുള്ള ജീവിതത്തിൽ നമുക്ക് ലഭിക്കുവാനില്ല. അള്ളാഹു നമുക്കെല്ലാവർക്കും അതിന് സൗഭാഗ്യം നൽകുമാറാകട്ടെ. ഇൻഷാ അള്ളാഹ് നമുക്ക് ഈ സ്വലാത്ത് ഒരു 100 തവണ ചെല്ലാം. അള്ളാഹു നമ്മിൽ നിന്ന് കബൂലാക്കുമാറാകട്ടെ. സ്വലാത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബിയ്യ് യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം വബാരിക് അലൈഹി. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വ ആലിഹി സ്വലാത്തൻ തകൂനു ലക റിളാഅൻ വലിഹഖിഹി അദാഅ. അല്ലാഹുമ്മ സല്ലി വസല്ലിം അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വ ആലിഹി സ്വലാത്തൻ തകൂനു ലക റിളാഅൻ വലിഹഖിഹി അദാഅ. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء.
اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء.
اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء. اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء.
اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا محمد وآله صلاة تكون لك رضاء ولحقه أداء إلهي أنت مقصودي ورضاك مطلوبي وصل على جميع الأنبياء والمرسلين والعاقبة للمتقين والحمد لله رب العالمين الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه يكافي ومزيدا اللهم صل وسلم على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد അർഹമുർറാഹിമായ അൽ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ റഹ്മാനെ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഈ സ്വലാത്ത് ഹബീബ് റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ശറഫാക്കപ്പെട്ട ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അവിടുന്ന് കണ്ടുകേട്ടു സന്തോഷിക്കുന്നവരിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാ. ഈ മജ്ലിസിൽ പങ്കാളികളാകുന്നവരെ, ഈ സ്വലാത്ത് ഏറ്റുചൊല്ലുന്നവരെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ ദോഷങ്ങളും പുറത്തു മാപ്പാക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും നീ സാധിപ്പിച്ചു തരണം റഹ്മാനെ. ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഈ മജ്ലിസിൽ ദുആ വസിയ്യത്ത് ചെയ്ത മുഴുവൻ ആളുകളുടെയും എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കണേ അല്ലാ.
അള്ളാഹുവേ, ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് രോഗങ്ങൾ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട്, ഓപ്പറേഷൻ നിർദ്ദേശിക്കപ്പെട്ടവരുണ്ട്. എല്ലാവരുടെയും എല്ലാ രോഗങ്ങളും നീ ശിഫയാക്കണം റഹ്മാനെ. മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഒരു തരത്തിലുള്ള പ്രയാസപ്പെടുത്തുന്ന മാരകമായ രോഗവും ഞങ്ങളിൽ ആർക്കും തന്നു നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ശരീരത്തിൽ ഏതെങ്കിലും രോഗങ്ങളുടെ അണുക്കളുണ്ടെങ്കിൽ ഈ സ്വലാത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാം പരിപൂർണമായി ശിഫയാക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഹബീബ് റസൂലുള്ളാഹി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പ്രശോഭിതമായ പൂമുഖം ജീവിതത്തിൽ ഒരുപാട് തവണ കാണാനുള്ള സൗഭാഗ്യം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനേ. ഹബീബിൻ്റെ ഹളറത്തിൽ ചെല്ലാൻ ജീവിതത്തിൽ ഒരുപാട് തവണ ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അവിടുത്തെ ഹളറത്തിൽ ചെന്ന് അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് എന്ന് ഒരുപാട് തവണ സലാം പറയാനുള്ള ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് അവിടുത്തെ ശഫാഅത്ത് നൽകണം റഹ്മാനെ. നാളെ ഖബറാകുന്ന ഏകാന്തതയുടെ ഇരുട്ടിൻ്റെ ഭവനത്തിൽ കഴിയുമ്പോൾ പ്രകാശപൂരിതമായ മുത്തു ഹബീബ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഖബർ നീ പ്രകാശിപ്പിക്കണം റഹ്മാനെ. ആ ഹബീബിനെ കൊണ്ട് ആ ഖബറിൽ ഞങ്ങളെ നീ സന്തോഷിപ്പിക്കണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്ക് ഖൈറ് നൽകണം അല്ലാഹ. മക്കളെ സാലിഹീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. ഭാര്യമാരിൽ ബറക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളെയും നാളെ ജന്നാത്തുൻ നഈമിൽ ഒരുമിച്ച് കൂട്ടണം റഹ്മാനെ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അന്തസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അന്തത് തവ്വാബുർ റഹീം. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.